السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی شروع کریندے پئے ہیں، سفر وی شروع کریندے ہیں تے نال نال تہاکوں اڄ دی راجدھانی دی کہانی وی ݙسیندے ہیں۔ دوستو، راجدھانی دے وچ وݙی کہانی ظاہر ہے بانی پی ٹی I جناب عمران خان صاحب نال ملاقات دی خبر تے ول پی ٹی I تے حکومت دے مذاکرات دی خبر۔ سوشل میڈیا تے وی تے میڈیا تے وی ہر جاہ تے اے خبر اتے چلدی پئی ہے، ہیڈ لائنز دے وچ ہے۔ حکومت نال مذاکرات تے بانی پی ٹی I Imran Khan نال ملاقات تے پی ٹی I رہنماویں دے بیانات اچ تضاد سامݨے آئے۔ عمر ایوب خان دعویٰ کیتے جو حکومت بانی پی ٹی I Imran Khan نال ملاقات کراوݨ دے معاملے تے پچھوں ہٹ ڳئی ہے۔ شیخ وقاص اکرم آکھیے جو حکومت مذاکرات واسطے بالکل سنجیدہ کوئے نی، عمران خان تک رسائی نہ تھئی تاں مذاکرات معطل تھی ویسن، بلکہ تعطل دا شکار وی تہوں تھیندے پئن کہ عمران خان صاحب نال ملاقات نہیں کراوݨ ݙتی ڳئی۔ اگر عمران خان صاحب نال کمیٹی دی ملاقات تھی ونڄے ہا تاں مذاکرات دا جیڑھا تریجھا دور ہے او شروع تھی ڳیا ہووے ہا۔ تو ایں ڳالھوں جیڑھا ہے مذاکرات دے وچ تعطل آ ڳئے کہ عمران خان صاحب نال ملاقات نہیں تھیوݨ ݙیندی پئی۔ کمیٹی روز جیڑھا ہے انتظار کریندی ہے تے حکومت روز آہدی ہے کہ عمران خان صاحب نال کمیٹی دی ملاقات دا جیڑھا بندوبست ہے او کیتا ویندا پئے۔ اے بڑا سنجیدہ مسئلہ ہے۔ علی امین گنڈا پور دا بیان وی آئے۔ انہاں آکھیے جو عمران خان صاحب نال ملاقات دی اجازت تاں ݙتی ویندی پئی ہے، لیکن اے اجازت جیڑھی ہے انفرادی ملاقات دی ہے، کمیٹی نال ملاقات دی اجازت نہیں ݙتی ویندی پئی۔ اسپیکر دی عدم موجودگی دی وجہ توں مذاکراتی کمیٹی دی ملاقات دے وچ، خان صاحب نال ملاقات دے وچ تاخیر تھئی ہے، کیوں جو اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ملک دے وچ موجود کوئے نہیں۔ شیر افضل مروت جیڑھا ہے اپݨے پارٹی رہنماویں کوں تحمل دا مشورہ ݙتے تے آکھیے جو چھوٹی چھوٹی ڳالھیں تے غصہ نہ کرو، بیان بازی نال مذاکرات دا جیڑھا ماحول ہے او خراب تھیسی۔ ݙوہیں پاسوں اے دعوے کیتے ویندے پئن کہ او کھلے دل نال مذاکرات کریندے پئن، او مذاکرات کرݨ چاہندن۔ تے مطالبہ پی ٹی I دا پہلے ݙینہہ توں ایہو آندا پئے کہ خان صاحب نال کمیٹی دی ملاقات کرائی ونڄے۔ حکومت جیڑھا ہے من ڳئی ہے، حکومت نے ایں ڳالھ کوں تسلیم کیتا کہ پی ٹی I دی جیڑھی کمیٹی ہے اوندی عمران خان صاحب نال ملاقات کرائی ویسی، لیکن اے ملاقات تاحال کرائی نہیں ونڄ سڳی۔ وجہ اوندی ظاہر ہے کیا ہے، کیوں جو جیل حکام جیڑھے ہن او آہدن کہ جیل مینول دے وچ ایں طرح دی کوئی پروویژن کائنی، اجازت کوئی نہیں۔ حکومت ظاہر ہے چاہوے تاں خصوصی طور تے ملاقات دی اجازت ݙیوا سڳدی ہے۔ ہݨ حکومت دے وچ کون ہے جیڑھا نہیں چاہندا کہ مذاکرات اڳوں تے ودھن، کامیاب تھیون؟ اے ہک وݙا سوال ہے جیندے اتے میڈیا وی ڳالھ کریندا پئے، سوال وی چاتے ویندے پئن کہ حکومت وی چاہندی ہے، حکومت دی کمیٹی وی ول ول ایہا آہدی کہ اساں کھلے دل نال مذاکرات کریندے پئے ہیں۔ تے پی ٹی I وی جیڑھی پہلے مذاکرات نہ کرݨ چاہندی ہئی، پہلے ݙیڈھ پوݨے 2 سال خان صاحب ببانگ دہل اے اعلان کریندے رہ ڳئے کہ او اسٹیبلشمنٹ دے سوا کہیں نال ڳالھ نہ کریسن، تے ہݨ او من وی ڳئے۔ اوندے باوجود اے مذاکرات تے ملاقات ݙوہیں معمہ بݨ ڳئے۔ بانی پی ٹی I Imran Khan صاحب نال ملاقات وی معمہ ہے تے اے جیڑھے ݙوہیں کمیٹیاں دے مذاکرات ہن، اے وی معمہ بݨ ڳئے۔ اے کیویں حل تھیوݨے، اے سوچݨ والی ڳالھ ہے۔ اے ہک سوال ہے، ایندا جواب ظاہر ہے کیندے کولوں ہے۔ اے وقت آوسی تاں پتہ لڳ ویسی۔ تے ول کل ہک خبر جیویں ݙتی ہئی کہ اڈیالہ جیل دے وچ ملاقاتیں دا ݙینہہ ہا، خان صاحب نال پہلی دفعہ 1.5 سال دے وچ کوئی بندہ وی ملاقات واسطے نہیں آیا، نہ کوئی پارٹی دا رہنما ملݨ ڳئے تے نہ ہی کوئی دوست ڳئے۔ وکیلیں تے اہل خانہ وچوں وی کوئی خان صاحب نال ملاقات واسطے نہیں ڳیا۔ اے سی ملاقات دی کہانی تے مذاکرات دی کہانی جیڑھی تہاکوں میں ݙسی ہے راجدھانی دے وچ۔ تے ایں توں علاوہ جیڑھا ہک ٻی خبر اہم ہے، او حج تے ونڄݨ والے جیڑھے خواہش مند ہیں، انہاں واسطے ہک خوشخبری ہے۔ حج درخواستاں جمع کراوݨ دا ہک ٻیا موقع ݙے ݙتا ڳئے۔ سرکاری حج اسکیم دے تحت مزید 5000 عازمین حج فریضہ ادا کر سڳسن۔ درخواستیں دی وصولی آئندہ ہفتے شروع کیتی ویسی۔ نویں حج درخواستیں تے قرعہ اندازی نہ کرݨ دا فیصلہ تھئے۔ مطلب، 5000 مزید لوگیں کوں اجازت ݙتی ڳئی ہے، جیڑھے لوگ درخواست ݙیسن، میرے خیال ہے پہلے آؤ تے پہلے پاؤ دے اصول دے اتے جیڑھے ویلے 5000 درخواستاں انہیں کولوں پہنچ ویسن، او سارے دے سارے خوش نصیب جیڑھا ہے حج کر سڳسن۔ اے ہک اہم اعلان حکومت دی طرفوں آئے۔ ہک ٻی خبر جیڑھی زاہد گشکوری نے ݙتی، او عمران خان صاحب دے حوالے نال ہے کہ او قید دے وچ 520 ݙینہہ تھی ڳئے خان صاحب کوں، تے حکومت 55 کروڑ روپے عمران خان صاحب دے اتے خرچ کر چکی ہے۔ زاہد گشکوری دی خبر ہے کہ بانی پی ٹی I دے سیل دی سیکورٹی دے کم از کم 26 سیکورٹی اہلکار تعینات ہن، تے انہیں کوں تنخواہیں دی مد اچ 5 کروڑ روپے ادا کیتے ڳئے ہن۔ خان صاحب دے کھاوݨ پیوݨ تے مہینہ 5 لکھ روپے خرچ تھی ویندے، تے ہائی پروفائل کیسز اچ نیب دی ٹیم تے پراسیکیوٹر تے 30 کروڑ روپے سرکاری خزانے وچوں رقم خرچ کیتی ونڄ چکی ہے۔ اے جناب خان صاحب دی جیل دی کہانی، جیل دے وچ کیا خرچ تھیندا پئے، کیا صورتحال ہے، اے وی خبر ہے کہ 2 کروڑ روپے حالی وی بینک دے وچ جمع ہے۔ خان صاحب جیڑھا ہے اتھوں وی اپݨا خرچہ کر سڳدے۔ تے باقی ہݨ آندے ہیں اے جیڑھے ترقیاتی کم تھیندے پئے ہن، سرینا چوک بائی پاس تے سرینا چوک انڈر پاس تے فلائی اوور the منصوبہ ہے۔ ہݨ کم تقریباً نیڑے لڳا ودے، 5 ݙینہہ دا آکھیا ڳیا، حالی تک مکمل تاں نہیں تھیا، 8-9 ݙینہہ تھی ڳئے ان دے باوجود وی، لیکن کم جیڑھا ہے چنڳا بھلا چھک ہے مارکا۔ اے تہاݙے سامݨے کم جاری ہے۔ مجموعی طور تے 90 ݙینہہ دے وچ دعویٰ کیتا ڳیا کہ اے جیڑھا منصوبہ ہے، اے مکمل کیتا ویسی۔ 60-62 ݙینہہ تھی ڳئے، 15 توں 18 ݙینہہ مزید رہ ڳئے۔ اوندے وچ امید ہے کہ شاید جیویں جیڑھی رفتار وچ کم چھکی پئن، کر گھنسن۔ اے صورتحال سری نگر ہائی وے دے اتے منصوبہ 5 ݙینہہ جیڑھا مکمل کرݨ دا دعویٰ کیتا محسن نقوی صاحب نے، او دعویٰ حالی دعویٰ ہی ثابت ہے، کیونکہ انڈر پاس حالی تک مکمل نہیں تھیا، کم جاری و ساری ہے۔ تہاݙے سامݨے جی دوستو، اے ہئی راجدھانی دی کہانی جیڑھی میں اڄ تہاݙے نال سانجھی کیتی ہے۔ امید ہے تہاکوں پسند آئی ہوسی۔ ویندے ویندے ارداس کریساں کہ میرے ولاگ کوں تساں شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے شیئر کیتی ونڄو، کمنٹ کیتی ونڄو، لائک کیتی ونڄو، چینل کوں وی سبسکرائب کر گھنو جے حالی تک نہیں کیتا تاں۔ فیس بک تے وی کمنٹ the option ہے، شیئر the option ہے، لائک the option ہے، تے ایکس دے اتے وی اگر تہاݙی رسائی ہے، ݙیکھ پئے سڳدے ہو، سݨ پئے سڳدے ہو، تاں اتھاں وی ری پوسٹ کرݨ the option موجود ہے، ری پوسٹ کیتی ونڄو، کر سڳدے ہو۔ باقی ٻالیں دے ولاگ اچ۔ اڄ ملٹری کورٹ کیس دے وچ کیا تھیندے، ایندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ کل دی جیڑھی کارروائی ہے، او تہاکوں میں کل ݙس ݙتی ہے۔ شام تک اجازتاں، رب سوہݨے دے حوالے۔